زخبركم من زخبركن تخطاتلتي نايز مدبزي نزي دمس زي تسمع زلكم نبزو حساب نخبصح بلايك بشر جمروهم نحنا كم حبرتسب ببزوح ملكعن منصرن دقفن حاليتون متحببارن زلينا حبرتسبينا كميسي أبها جرسدت بزي هبو بزي هدي بزي حو حافتي بزي زمد قربيت ننبر سلازلنا سلازي ازي سلطنازي حرنت مسحالا فنت اب حدار زبل ارستي نخلنا تقامن ربحن كوينو متان كركب امو دما كاب شجرن صببان متان كنغلاغل لومي انا نسخمن انا نسخان نسخن انا انتاي نكبر ازي مالت حرنت مسحالا فنت اب حدار نزلو طراي سيكونس بدحر حجي حدار نز مسروتون حدار نز حسبنون تقامن اكداسن سلازخونيو امبار حرنت مسحالا فنت اب حدار لسدتنياتات حبرتسب زتدالوي منفساون محبراون سلطنا أدالاوي كحسب رانب حرنت مس حلفنت أب حدار زبل لومي كنما حرينا إذا سلطنا حرنت مس حلفنت أب حدار زبل رأسي ويدما رأستي بفلاي نعنا أب سدن نبر زلنا حبرتسب بالتعمي أزي قداسيهم لومي حدار بزوح فتنا يحلف له صوت هيوت سراح قنقا بالاوي لوطي سوشال ميديان كالي بزوح صلماتن صقماتن نسدرا يفتنالو ويدما يفتنالو سلازي حدار كصنع انت قينو فقر طراي اي اكلن حرنت مس حلفنت ركب مس متأممان فقري مس كبري كخيدن كوادن ألو حرنت تاب حدار انتاي مالتي بزي جزي سبات حرنت كبلو بكبو ايردوون يوم ويدما اينردوينا قال سبات حرنت مالت كم زدلقو خقبر من ما يقاصصرنن ناتي هيوتيا إلوم يوم زحسبو جندما حقنيا حرنت ازي تراي ايكونن حرنت انتي مالتي حرنت مالت السب بحقن بفقرن بمرجان كنبر زلو مسليم جندما حرنت مالت نخالقت مقدا ايكونن حرنت مادا ما يكونن حرنت أنا تراي مبالا يكونن حقنيا حرنت نفقرن السلام نركبن زهنز حرنتيم حلفنت انتاي مالتيم حلفنت مالت نستوهبك هيوت سدرا فقرن كبرن ركبن بقنعنا محلها مالتيم حلفنت مالت مكببار مسمع متحببار حق مزراب نخالي سب محلاي مالتي حرنت مس حلفنت انت تفلاليو ركب يدكم كم زدلخو كقبري ويدما كم زدلخو كخوني زبل قال سبات حرنت مالت زدلخو كقبري يبلو قلنا الحدار كل نجر بدل يتراي أيكونن سلامنتاي مغنياتو حدار نايكلت سبات هيوت سلازخونم حدا سب زقورو نجر نخالي لبخو قد يخل سلازي حقني حارنت زدلخو يقبر زي كونس نفقرنا زحاشة انتايو ما بعديم مانم ويزقوني أيقاصصرنن إذا حساب زي أزي وحد جنيان تنكلنيان حسابي
እዚ ሓሳብ ሓደ ሰብ ናፃ ክኸውን ዝደሊ ስምዒት ጥራይ እዩ። ኣነ ህፃን ኣይኮንኩን፣ ኣነ ቆልዓ ኣይኮንኩን፣ ኣነ ወዲ ክንድዚ ዓመት እየ፣ ኣነ ጓል ክንድዚ ዓመት እየ እኮ ዝብል ናይ ናፅነት ሓሳብ ዘይኮነ ስምዒት ወይ ድማ ስምዒታዊ ሓሳብ እዩ። ግን ኣብ ሓዳር ምትእስሳር ኣሎ። ሓዳር ቁፅፅር ኣይኮነን፣ ግና ምትሕብባር እዩ። ሰብኣይን ሰበይትን ንሓድሕዶም ይሰምዑ፣ ይማኸሩ፣ ብሓባር ይወስኑ እዮም። ሓቀኛ ፍቕሪ ብፍርሒ ዘይኮነስ ብምትእምማን እዩ ዝጅምር። ናተይ ህይወት እያ እወ ሰብ ናቱ ህይወት ኣለዎ፣ ግን ኣብ ሓዳር ኣነ ጥራይ ኣይኮነን ንሕና እዩ ዝበሃል። ሓዳር ማለት እኮ ልቢ ምክፋል፣ ሓላፍነት ምክፋል፣ ሕልሚ ምክፋል፣ ህይወት ብሓባር ምንባር ማለት እዩ። ስለዚ ሓዳር ናይ ሓደ ጥራይ ህይወት ኣይኮነን፣ ናይ ንሕና ጉዕዞ እዩ። ግን ድማ ኣብ ሓዳር ሓቀኛ ሓርነት ማለት ብፍቕሪ ክትነብር ዝተዋሃበካ ናይ ምርጫ ሓይሊ እዩ። እዚ ማለት ሰብ ብፍቕሪ ብሓቂ ብኽብሪ ንኻልኦት ሰብ ክነብር ዝወስዶ ምርጫ እዩ። ሓቀኛ ሓርነት ኣብ ሓዳር ምክብባር ማለት ንስምዒት ሰብ ዋጋ ምሃብ፣ ብሕማቅ ቃል ዘይምዝራብ፣ ነራእያ ሰብ ምኽባር፣ ኣብ ቅድሚ ሰባት ዘይምንሃስ እዩ። ፍቕሪ ክዝሕል ይኽእል እዩ፣ ክብሪ ግና ሓዳር የድሕን። ምስማዕ ማለት ቃላት ጥራይ ምስማዕ ኣይኮነን፣ ልቢ ሰብ ምርዳእ እዩ። ብዙሕ ግዜ ሰባት ክምልሱ እምበር ክሰምዑ ኣይፈትኑን። ሓዳር ግና ንሓድሕዱ ብምጥንቃቕ ይሰምዕ። ሰብ እንተ ተሰሚዑ ልቡ ይቐርብ። ካልኣይ ብሓቂ ምዝራብ። ሓቂ ዘይብሉ ሓዳር ነዊሕ ኣይጸንዕን። ብሓቂ ምዝራብ ማለት ምሕባእ ዘይምህላው፣ ብግልፂ ምዝራብ፣ ብፍቕሪ ሓቂ ምዝራብ፣ ምትእምማን ምህናፅ እዩ። ሓቂ ንርክብ ትፍውስ፣ ሓሶት ግና ሓዳር ተፍርስ፣ ሓዳር ትሰብር፣ ልቢ ትሰብር። ሳልሳይ ምትእምማን መሰረት ሓዳር እዩ። ምትእምማን ማለት ንሓድሕድ ምእማን፣ ቃል ምሕላው፣ ሓቂ ምዝራብ፣ ውሕስነት ምፍጣር እዩ። ምትእምማን እንተደኣ ጠፊኡ ርክብ ይደክም። ምትእምማን እንተሃልዩ ግና ፍቕሪ ይዓቢ። ብፍቕሪ ምንባር ማለት ንሓድሕድ ምትሕልላው፣ ምትሕብባር፣ ምድግጋፍ፣ ምትዕግጋዝ፣ ሰላም ምፍጣር ማለት እዩ። ፍቕሪ ቃላት ጥራይ ኣይኮነን። ፍቕሪ ኣብ ግብሪ፣ ፍቕሪ ኣብ ኣካይዳ፣ ፍቕሪ ኣብ ምስምማዕን ኣብ ምድጋፍን ይርአ። ዋና ነገር ወይ ድማ ቀንዲ ሓሳብ ሓርነት ብዘይ ሓላፍነት ዕንወት ይፈጥር። ሓርነት ምስ ፍቕርን ሓላፍነትን ግና ሰላም ይፈጥር። ሓርነት ምስ ሓላፍነት ኣብ ሓዳር ካልኣይ ክፋል ይቕፅል። ስለትሰማዕኹምንን ንእትገብሩለይ ምትሕብባርን ድማ ኣዝየ የመስግነኩም።